رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. يا أيها النبي اتق الله ولا تطع الكافرين والمنافقين. يا أيها النبي اتق الله ولا تطع الكافرين والمنافقين. يا أيها النبي اتق الله ولا تطع الكافرين والمنافقين. يا أيها النبي اتق الله ولا تطع الكافرين والمنافقين. إن الله كان عليما حكيما. إن الله كان عليما حكيما. واتبع ما يوحى إليك من ربك. واتبع ما يوحى إليك من ربك. إن الله كان بما تعملون خبيرا. إن الله كان بما تعملون خبيرا. وتوكل على الله. وكفى بالله وكيلا. ما جعل الله لرجل من قلبين في جوفه. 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 وما جعل أزواجكم اللائي تظاهرون منهن أمهاتكم. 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 وما جعل أدعياءكم أبناءكم. وما جعل أدعياءكم أبناءكم. ذلكم قولكم بأفواهكم. ذلكم قولكم بأفواهكم. والله يقول الحق وهو يهدي السبيل. والله يقول الحق
والله يقول الحق وهو يهدي السبيل والله يقول الحق وهو يهدي السبيل ادعوهم لآبائهم هو أقسط عند الله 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 فإن لم تعلموا آباءهم فإخوانكم في الدين ومواليكم فإن لم تعلموا آباءهم فإخوانكم في الدين ومواليكم وليس عليكم جناح فيما أخطأتم به ولكن وليس عليكم جناح فيما أخطأتم به ولكن أخطأتم به أخطأتم به أخطأ أخطأتم به ولكن أخطأتم به ولكن ما تعمدت قلوبكم ولكن ما تعمدت قلوبكم وكان الله غفورا رحيما وكان الله غفورا رحيما النبي أولى بالمؤمنين من أنفسهم النبي أولى بالمؤمنين من أنفسهم النبي أولى النبي أولى फिर से पढ़े أنفسهم तक النبي أولى بالمؤمنين من أنفسهم من أنفسهم وأزواجه أمهاتهم وأزواجه أمهاتهم फिर से وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين फिर से पढ़ें और बाद को मोटा करें وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا من المؤمنين والمهاجرين إلا
ذلك في الكتاب مسطورا كان ذلك في الكتاب مسطورا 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 मीम को नहीं मोटा करना, नासीन को, सिर्फ ता को। फिर से مسطورا फिर से काना كان ذلك في الكتاب مسطورا وإذ أخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح وإذ أخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح من النبيين من النبيين फिर से وإذ أخذنا وإذ أخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح ومنك ومن نوح وإبراهيم وموسى وعيسى ابن مريم وإبراهيم وموسى وعيسى ابن مريم फिर से पढ़ें ऊंची आवाज से وإبراهيم وموسى وعيسى ابن مريم وعيسى ابن مريم وعيسى ابن مريم وأخذنا منهم ميثاقا غليظا وأخذنا منهم ميثاقا غليظا ميثاقا غليظا ميثاقا غليظا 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 وأخذنا منهم ميثاقا غليظا وأخذنا منهم ميثاقا غليظا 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 ليسأل الصادقين عن صدقهم ليسأل الصادقين عن صدقهم ليسأل الصادقين عن صدقهم ليسأل الصادقين عن صدقهم وأعد للكافرين عذابا أليما وأعد للكافرين عذابا أليما हरूफ तफखीम जो है वो कौन कौन से अलग अलग बताएं। खा साद बाद गैन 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 ठीक है गैन ता काफ वा। आज का जो सबक अभी पढ़ा है इसमें से हरूफ तफखीम जो है वो तलाश करें। जी पहली लाइन में बताएंगे पहला लफ्ज इत्तकी। इत्तकी किस तरह पढ़ेंगे? ठीक है इत्तकिल्लाह। अल्लाह का नाम मोटा करेंगे नहीं, क्यों? इससे पहले जेर है। किस तरह पढ़ेंगे? या अय्युहन नबिय्यु इत्तकिल्लाह। कॉफ को मोटा करेंगे किस तरह से? की की नहीं
اتق اللہ نہیں, اتق اللہ. گڈ. نیکسٹ. تطیع, تطیع, تطیع. ٹھیک ہے. تطیع الکافرین, پھر والمنافقین. کس طرح پڑھیں گے؟ والمنافقین. ٹھیک ہے. اچھا, ایک اور چیز میں آپ سے پوچھتی جاؤں گی. ان اللہ کان علیما حکیما, یہاں پہ اللہ کا لام کیوں؟ کس طرح پڑھیں گے؟ بولیں ذرا. ان اللہ. ٹھیک ہے. تھرڈ لائن میں جہاں پر اللہ کا نام آ رہا ہے اس کو کس طرح پڑھیں گے؟ پھر اسی لائن میں آخر میں جو آ رہا ہے اس کو کیسے پڑھیں گے؟ خبیرا. اس کے بعد اگلی آیت میں اللہ کا نام باریک یا موٹا؟ پڑھیں ذرا. علی اللہ. گڈ. نیکسٹ لائن میں باللہ. دیکھیں جیسے الف بولتے نا اسی طرح سے باللہ باللہ باللہ. جی. اگلا شاباش. قلبین. قلبین. گڈ. نیکسٹ لائن تظاہرون. کس طرح پڑھیں گے؟ واہ کو کس طرح پڑھتے ہیں؟ موٹا پڑھتے ہیں اور نرم بھی, نرمی سے اور موٹا. کس طرح سے؟ تظاہرون. گڈ. اور قولکم. ٹھیک ہے. اللہ کا نام کس طرح پڑھیں گے؟ واللہ. ٹھیک ہے. اگلا حرف گڈ. یقول الحق. حق. پھر نیکسٹ کس طرح پڑھیں گے؟ اقسط. اقسط. اب حمزہ کو عین بنا رہے ہیں, ساؤنڈ آ رہی ہے. اقسط. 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 پھر سے ابھی بھی نہیں صحیح. پھر سے اقسط. اقسط. هو اقسط. پھر اب صا بنا دیا اس کو. اقسط. اچھا, ایک چیز اگر آپ لوگ یہ کرنا سیکھ لیں گے نا کہ جو حرف آپ کے منہ سے نکل رہا ہے وہی آپ کے مائنڈ میں ہو اور اسی پر پوری توجہ ہو, تو آپ دیکھیں گے کہ انشاءاللہ وہ صحیح نکلے گا. ٹھیک ہے. مثلا آپ اقسط پڑھنا ہے تو 4 حروف ہیں. جب آپ کے منہ سے حمزہ نکل رہا ہے تو آپ کو پتا ہو کہ کیسے پڑھنا ہے. ٹھیک ہے. آپ کی پوری توجہ حمزہ کی طرف ہو, آگے کی طرف نہیں ہو. پھر جب قاف پہ آئے تو پوری توجہ قاف پہ ہو, سین پہ یا حمزہ پہ نہیں ہو, اگلے پچھلے حرف پہ نہیں. ایک ایک حرف کو آپ نے فل اٹینشن دینی ہے. ٹھیک ہے. ایک ایک حرف کو, جو حرف آپ کے منہ سے نکل رہا ہوگا اسی کے بارے میں آپ نے سوچنا ہے. اس طرح کر کے پڑھیں ذرا. اقسط. تھوڑا اور سلو ہو جائیں بے شک پریکٹس میں. ٹھیک ہے. لیکن ایک ایک حرف پہ غور کر کے اور ایک ایک حرف کو اس کا حق دیتے ہوئے انشاءاللہ پڑھنا ہے. ٹھیک ہے. سبحانک اللہم وبحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک ونتوب الیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.